Peuple algérien, pour tous les manifs, surtout le 5 juillet تاع الاستقلال وتاع الحرية، هو يوم الجمعة 5 جويلية. Lâcher tous les prisonniers politiques et les jeunes de Hirak، تاع les jeunes تاع اللي داوهم للحبس على جال les opinions، voilà، les manifestants، les activistes اللي عندهم les opinions اللي ماهمش d'accord معاهم ال système actuel. Lâcher monsieur بورقعة المجاهد الكبير، lui il n'a pas porté le cadre كيما رفدوه هما قوم قريش اللي كانوا يرفدوا في الكادر ويعبدوا به ويعبدوا وكانوا même قريب ركعوا له. السيد هدايا il a été emprisonné pour avoir dit لبوتفليقه en 1967: انا ما نتلقاش الاوامر من واحد كيما انت اللي كان يستقهوى بالكرواسون ويرقد بالبيجاما. يا سي محمد، هو كان في الجبل وكانوا الرونجاس تاعهم ما ينحوش بال 3 mois، وال combat كانوا يدافعوا بها ما ينحوهاش même ب 6 mois، 7 mois، ما يغسلوهاش même pas مساكن. القهوة كانوا يشموا ريحتها، ما كانوش يشربوها. وهادو عصابة وجده كانوا بال croissant وال pyjama، s'il vous plaît. Alors, et on demande aussi le pouvoir aux jeunes. Les jeunes, voilà. Les anciens تاع ال système، الشياب والشيبات اللي راهم دوكا au pouvoir، يروحوا يسمحونا، c'est tout. هذا ما كان، يرفدوا ال bagage تاعهم ويروحوا عند فرنسا ولا عند ولا الالمان ولا الكولونطا ولا القمر ولا وين يحبوا، الله يسهل عليهم. يقولون عن المساجين الحراش، انا الحراش لا لا ما نحبوش. شوف، حنا ماذا بينا ما نشوفوهمش، ما يروحوا لكاش جزيره. الحراش، الحراش اطهر منهم، voilà. يقولون عن المساجين السياسيين خونه وايادي خارجيه. انتم الايادي الخارجيه، انتم من سمحتم لفرنسا العبور على التراب الوطني بالطائرات الحربيه، انتم من اشتريتم المنازل والفيلات في فرنسا باسم الحزب التحرير الوطني. يا جماعه، يستعملوا في حزب التحرير الوطني اللي حرر البلاد تاع رجال، وشراو des appartements وشراو فيلات هنا في فرنسا وشراو محلات وشراو des usines وشراو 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 وشراو. حنا رانا هنايا وما نطلقوهمش الى ما يبقى نفس واحد في هذا الروح، ما نطلقوهمش. وكاع الجزائريين راهم d'accord معايا ان شاء الله، الا العبيد، ونعاودها، العبيد اللي راهم مع الحكومة هذه، خليهم الله يسهل عليهم. Voilà، انتم اشتريتم الفيلات منا، انتم من بعتم سوناتراك، وانتم من سمحتم لتوتال في الصحراء على البحث عن الغاز الصخري وتلويث المياه الجوفيه في الصحراء. يا جماعه، المياه الجوفيه تاعنا في الصحراء قادره تلبي مطالب الشعوب تاع العالم كاع. عندنا مخزن عالمي، المياه اللي راهي في الصحراء و c'est de la bonne qualité. تسمى ما سحقوا لي ni une raffinerie، ما نديروا لها ni la javel ni le chlore ni rien. اجبد واشرب وزرع، والصحراء une nappe phréatique، voilà، هكذا باش تفهموا. الصحراء تولي جنة باذن الله. Alors سمحوا لتوتال، توتال شركة فرنسية راهي في الصحراء، راهي تدمر في الغاز الصخري وتلوث الماء تاعنا. الماء يا عاد بقى لنا غير الماء. الماء هذا cadeau من عند ربي عطاه لينا احنا الجزائريين، بيلوتوه لوتوه، voilà. هذا واش يقدروا يديروا. انتم من قتلتم 250 الف جزائري و 9000 مفقود، وانتم من سرق 1500 مليار دولار، انتم من زرعتم الفتنة في الجزائر، انتم من اخترع الارهاب في الجزائر. ونحن الشعب حر ونموت احرار، وسوف نبقى سلمية معكم لانكم لا تفهموا لغة السلميه، انتم تفهمون لغة العنف، وهذا هو مستواكم يا ادرياء، يا ما تسوى والو. والله يرحم الشهداء الابرار واللي مازالوا عايشين، والله يرحم الحراقه، والله يرحم السجناء الذين ماتوا من اجل الوطن. والله اكبر، وتحيا الجزائر، تحيا الجزائر، وتحيا الجزائر. الله يفيد. يعطيك الصحة.